سامعين آرائين موري ويجهو آرائين ريگيوليٽر ويجهو نصير مائنر کي پيرزاده واٽر وٽان 5 فوٽ گهرو گهارو پئجي ويو آهي. جي ها رات 5 فوٽ گهارو پئجي ويو آهي جنهن ۾ سيد ملاح آرائين پنهور ڳوٺن کي ٻڏڻ جو خطرو. رات 5 فوٽ گهارو پئجي ويو جنهن کي صبح ساڻ ماڻهن پنهنجي مدد پاڻ تحت اچي ٻڌو آهي. پاڻي گهرن منجهه ڪاهي پيو آهي، آباديون ٻڏي ويون، ڪنهن به سار نه لڌي. جي ناظرين توهان ڏسي رهيا آهيو social media centre Sindh. Naseer minor کي آرائين موري ويجهو پيرزاده واٽر جي پاسي مان گهارو پئجي ويو آهي، جنهن کي ڳوٺاڻن پنهنجي مدد پاڻ تحت جنهن کي ڳوٺاڻن پنهنجي مدد پاڻ تحت ٻڌڻ جي ڪوشش ڪئي آهي. سامعين آرائين موري ويجهو آرائين ريگيوليٽر ويجهو نصير مائنر کي پيرزاده واٽر وٽان 5 فوٽ گهرو گهارو پئجي ويو آهي.